اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته بي سيڪشن پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته گهوٽڪي پوليس ٻن ڪيسن ۾ گهربل هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته بي سيڪشن پوليس گشت دوران ٻن ڪيسن ۾ گهربل هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته بي سيڪشن پوليس گشت دوران گهوٽڪي ڪشمور روڊ وٽ ٻن ڪيسن ۾ گهربل هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته بي سيڪشن پوليس ٻيلو لال پير جي رهواسي راشد علي ولد قربان علي بلو کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. ياد رهي ته گرفتار جوابدار راشد علي ولد قربان علي بلو پنهنجي ٻين ڏهن ساٿين سان گڏجي 15 آڪٽومبر 2024 تي ڊسٽرڪٽ جيل گهوٽڪي وٽ پراڻي دشمني تان پنهنجي برادري جي موچارو ولد شعبان علي بلو کي قتل ڪيو هو.